شوف s'il vous plaît, vous pouvez nous filmer, s'il vous plaît. Ouais, bien sûr. C'était en live direct. Merci. Merci beaucoup. Voilà. ربي يحفظك ميرسي. لا بصح شاب عمي جعفر معاك ديرها live فهمت راك طلعت واعرة بعد ديك النوطه الثانية تاع طيط طيط كان هنا شحال هي خوتنا جماعة الزينة تبارك الله عليكم en général كيما راكم chacun son nom chacun son prénom مرحبا بكم منكم واليكم دائما عبد ربي رئيس قمرك اوركسترا وقرقابو وعيساوي مدينة باريس يحييكم ويمسي عليكم avec le meilleur bien sûr ولا قال لك المايسترو عندك جعفر jamais تنضر و jamais تخص voilà خوتنا جعفر les anciens combattants bien sûr. تحياتي وشكرا يا السادة على حسن المشاهدة. معنا عبد السلام بريشي 40 سنة مدير تقني. تحياتي وعيد مبارك سعيد ل tout le monde. عيد مبارك سعيد ل tout le monde المغاربة الجزائريين والتوانسه و tous les Arabes. و bon courage à tous les prestataires. Bon courage. Voilà كاين اللي يبغونا كاين اللي يكرهونا كاع bon courage عليكم. Merci beaucoup ربي يحفظكم. تحياتي ايا en général voilà عندنا خويا حموده الباشا l'artiste الكبير bien sûr وال grand bassiste حموده عوده للميادين كلمة للجمهور. السلام عليكم ومرحبا بكم وتبارك الله عليكم وعيدكم مبارك سعيد. Oui oui قال لك vive nous حتى تسبنو bien sûr غير les او bien sûr والمايسترو الكبير bien sûr الشاب فيصل غاشي احفي 48 ولاية كلمة للجمهور. سي تبارك الله عليكم سي ميمي معنا هذا النهار والسي بريش راه معنا كاع في الدرب كي الخطير Obligé ضروري. سي جعفر جعفر حموده ال bassiste bien sûr Les anciens. Voilà. ايوا واش نقول لكم امسية سعيدة وتبارك الله عليكم وما تزابيوش ولا زالت سهراتنا تستمر ان شاء الله ce soir deux mariages نايضه نايضه ولا troisième mariage chez la famille بالشيبه عفوا نقولوا في la famille الزاوي félicitations الله يكمل بخير و je vous souhaite attention beaucoup de bonheur beaucoup d'argent و beaucoup de درابي اللي على بالي bien sûr او ضروري بلاتي ال costume. تحياتي merci beaucoup à tous les fans كاع خوتنا اللي تابعوا فينا وتابعوا عبد ربيه عبر الصفحة الرسمية الفيسبوكيه l'équipage ميميسا فرونس événements. نقول لكم يا ساده نشكركم على المشاهدة واهلا وسهلا اينما كنتم وحليتم وارتحلتم سواء مدينة سواء بالمغرب والجزائر وتونس او فرنسا او c'est-à-dire قارة العجوز اوروبا. تحياتي لكم كاملين خوتي chacun son nom chacun son prénom من عند l'équipage ميميسا نحييكم ونمسي عليكم ويقول لكم نعطيكم rendez-vous tout à l'heure ان شاء الله. Beaucoup de prestations aujourd'hui و c'est lourd même c'est chaud mais حنا normal كي الثلج كي الشمس عندنا كلشي عادي في بلادي. ربي يحفظكم وتحياتي لكم وتحت الشعار اللي عنده كنت اللور قعد اللور. نخليكم على خير السلام عليكم.